اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، السلام علیکم ماڑے بھیناں تے ماڑے بھراؤ، امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہاں سبحان جٹ تے تساں تکی رہے ہو جی ماڑا یوٹیوب چینل سبحان جٹ آفیشل۔ سارے تو پہلے ماڑے یوٹیوب چینل کی سبسکرائب تے لائک تے شیئر تے کمنٹ لازمی کری چھوڑے۔ فیر شروع کرنے آں جی ان انٹرسٹنگ ویڈیو۔ جی ماڑے بھینو تے ماڑے بھراؤ جی، ہن جی ہونے آلی جی شام، تے میں جانا جی بازار، نالے جی جتیاں آنیاں، جنہاں بھائی راں دکانے ویڈیو بنائی سی، انہاں کول جتیاں اج کنیاں چنگیاں چنگیاں جیاں، تے میں بڑیاں پسند آئیاں سن۔ اج انہاں بھائیاں نی دکانے پر جاساں۔ ویسے تے ویڈیو بڑا آنے رہے، مناسب ریٹ لاساں، اے لاساں، رنگ برنگے ریٹ بولنے آں۔ اج تکنے آں اصل حقیقت کیا ہے۔ میں جتیاں کنساں تے تکنے آں مکی کتنا ریٹ لانے، مناسب ریٹ لانے یا کونی، صرف ویڈیو چ یا لوکیں مسکے لانے۔ ٹھیک ہے جی، ہن ماڑے بھینو تے ماڑے بھراؤ جی جلنے آں بازار، جتیاں نال ہی کنساں۔ اساں ایک ہور کم کرنا ہے۔ کیا کرنا، کیا کرنا ہے؟ اساں جی بال کٹوانے۔ بال کٹوانے نالے ہے تکی کنو بڑے ہوئے، نالے الجھن ہونی ہے، پتہ گرمی نا موسم ہویا ہے، پسینہ اتنا چڑھی جانا کسے ویلے۔ تے فیر میں آخیا چلو بال سا کٹوائی چھوڑساں۔ اس واری تھوڑے ہور طرح نے بال کٹواساں، ہور سٹائل نے بال کٹواساں۔ باقی ہے ماڑے بھینو تے ماڑے بھراؤ جی جلنے آں جی، اس تو پہلے کہ شام ہوئی جائے ہن۔ ہاں جی ماڑے بھینو تے ماڑے بھراؤ جی، بالکل جی میں چکسواری بازار جی جتیاں آلی دکان پر آیا ہاں، خان صاحب ہوراں نی دکان پر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ اج میں جی چپل چاہینی سی، کوئی چنگی جی چپل دسو نا۔ چنگی جے اس دھاڑے میں تکی تے گیا۔ آپ اس میں اب اس طرح نیاں میں لانا اڑیا، پر میں اس طرح نیاں نہیں کدے لائیاں۔ تے انہاں چ کہڑیاں صحیح رہسن؟ کون سا آپ کا پسند ہے؟ یہ ٹھیک نہیں، یہ والی دے دو۔ اچھا۔ یہ ایک منٹ ٹرائی کر لوں نا، پوری ہے کون۔ چیک کر لو، چیک کر لو۔ ہاں، اے تکی کنو جی، اے ول عرصہ لائی کنساں نال ہے۔ تے اے میں کندیاں نا۔ اچھا، ٹھیک ہے جی۔ انشاءاللہ میں آئے پیک کری دی۔ کیا جی دکان جائی رہی ہے تساں نی؟ ماشاءاللہ زبردست جا رہی ہے۔ زبردست جائی رہی ہے۔ الحمدللہ۔ روزانہ نے کسٹمر کتنے آئی جانے؟ یار، روزانہ کنفرم پر تو نہیں ہے، لیکن کدے کدرے؟ پتہ ہے کہ 60، 70، 80 کسٹمر آتے ہیں۔ ٹھیک ہے، ول آئی جانے نا، اے بڑی گل ہے۔ چلو انشاءاللہ ضرور جنہاں اچھنا ہویا تے باقی اے چپلاں شاید کچھ بندے لانے تے کچھ نہیں لانے۔ اے وی اج کل بہوں لائی دین اس طرح نیاں۔ اے چپل جیڑیاں بہوں زبردست ہونیاں، پھٹنی نہیں نا۔ اے بالکل نہیں پھٹنی ہے۔ تکی کنو جی، ہاں، اے چائنا نی ہے، بالکل نہیں پھٹنی ہے۔ اس طرح نے اکثر بندے لانے، برٹش بندے لانے۔ تے چلو کسے چاہی نی ہوئے نا، تے چکسواری بازار تے دکانیں چ آئی جائے۔ تے اس طرح جسے کسے چاہی نی ہوئے نا، او کنی کنسن۔ تے ہر سائز آنیاں ہیں نا تساں کول؟ ہر سائز ادھر ملتا ہے۔ چلو ٹھیک ہے نا، میں آنا اس طرح نہیں، اج کل بہوں لانے نا بندے۔ چلو انشاءاللہ ضرور آسن۔ اور ویڈیو تکی سی پچھلی؟ کیا؟ ویڈیو تکی سی جڑی بنائی سی؟ ہاں، میں تکا ہے، زبردست ویڈیو بنایا۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے جی۔ چلو اج وی بنی گئی ہے۔ میں ہن جتیاں کنیاں تے ہن جانا جی اگے، نالے میں آنا سا بال وی کٹوائی کناں۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے جی، بڑا شکریہ۔ جتیاں میں چیک کیتیاں نا، جتیاں وی بڑیاں زبردست ہن۔ میں کدوں نا انتظار سی بھائی میں اس طرح جتیاں لاں، پر میں اے نیاں می پسند آئی گیاں تے اے فیر میں تساں کنی کندیاں۔ باقی انہاں ریٹ وی صحیح لایا۔ ٹھیک ہے جی، بڑا شکریہ تساں نا۔ تے فیر ملاقات ہوسی کدرے۔ انشاءاللہ، میں آپ کا شکر گزار ہوں، آپ نے جی، تساں نا وی میں بڑا شکر گزار ہاں۔ میں آپ کا شکر گزار ہوں، لیکن آپ نے اتنا مشکل وقت میں ٹائم دیا اور لیکن آپ کو آیا اس کی دکان کی ویڈیو بنایا میرے لیے۔ جی۔ ہاں، میں آپ کا شکر گزار ہوں۔ آپ کا بھی بہت شکر گزار ہوں۔ آپ کسٹمر کے ساتھ اتنا اچھا برتاؤ کرتے ہیں۔ بہت زیادہ چنگی گل ہے۔ ٹھیک ہے جی، ہن جلنے آں اگے۔ ہن بال شال میں کٹوائی کناں، بال وی ہولے تھوڑے کروانے نے میں۔ ٹھیک ہے جی، اللہ حافظ، فیر ملاقات ہوسی، بائے بائے۔ ہاں جی ماڑے بھینو تے ماڑے بھراؤ جی، سو ماڑے بالاں نی فائنل لک تساں تکی کنو جی، میں بال کٹوائی چھوڑے نے نا بھائی ہوراں کول۔ اے جی تساں تکی سکنے ہو ماڑے کلاس فیلو زویب، تے انہاں نے بھائی یار، انہاں کول میں بال کٹوائے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ اور سب ٹھیک ہے؟ کدوں جاچ سکھی سی تساں بال کٹنے نی؟ 2019 وچ سکھی۔ اج 2019 چ، بڑی گل ہے۔ تے ٹھیک ہے، چنگا تساں ماڑے بال کٹی چھوڑے، زبردست ودھیا۔ تے تکی کنو جی، اور تساں کٹنگ نے بارے کیا بانا چاہنے ہو؟ مطلب کٹ تساں کسے کرو، آرام سکون نال کرو، تیزی تیزی نال کرو؟ کٹنگ آرام سکون نال ہونی ہے، جس مرضی طریقے نال، جیڑا فوٹو آسو دسو، جی۔ اس مطابق کٹنگ تساں نی۔ ہاں، ایہہ گل ہے نا، کٹنگ تے آرام سکون نال ہے۔ ہن انہاں کو میں بال کٹوائے نا، ہن کافی بندیاں کو میں کٹوایا، انہاں ناں نہ گھننا چاہنا۔ تے عجیب گل ہے، ناں گھنساں، انہاں میں بال نہیں صحیح نہیں کٹے ہیں، ایاں کٹی چھوڑنے سن، ٹک لانے سن تیز سے۔ انہاں جناب بالکل آرام سکون، انہاں فرینڈ بھی آئے سن، آنے سن اساں بال کٹو، انہاں پھر بھی اپنا کم جاری رکھیا۔ بالکل آرام سکون نے ماڑے بال کٹے ہیں، تساں تکی کنو کتنے زیادہ ماڑے نائس بال کٹے ہیں۔ ہن اے تساں آخی رہے سو اے نہیں نہ صحیح کٹے۔ اے وجہ ہے، اگے میں جدھروں کٹوائے سن، انہاں بھائی ماڑے ایاں ٹک لائے سن، صحیح نہیں کٹے سن۔ تے انشاءاللہ نیکسٹ ٹائم اساں تے پھر اے جیڑے بال ہوسن نا، اے ماڑے بالکل صحیح ہوئی جاسن، ٹھیک ہے جی۔ تے تساں چکر لگیا کرسی، تے انہاں نا تساں نکا بھائی زویب، او ماڑے نال کالج پڑھنا رہیا۔ تے ٹھیک ہے جی، بڑا شکریہ تساں، تے بال تساں زبردست کٹے نا اج۔ ٹھیک ہے جی۔ ہاں جی، بال کٹوائی آئے اساں رپیا ریسٹورنٹ تو ادھر اگے، نکا جہا رپیال ہے۔ ہن جی ادھروں میں گزرنا لگیا، تے باقی تکی کنو جی، اے مانی سموسہ چاٹ ہے۔ تے ہن جانا جی گھر، گھرے آلے ماڑے ڈکنے ہوسن۔ ہاں جی، میں بھیناں تے میں بھرا جی، بالکل جی، میں ہن جی گھر آئی گیا تے آئے ہائے، بڑی خوشبو آئی رہی ہے، کیا بنتی ہے جی؟ ہائے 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 جی، اج چاول بنتے ہیں نا، تکو جی میرا جی، اساں دوواں بھراواں واسطے اسپیشل جی چاول بنائے، تکی کنو جی۔ اے بریانی ہے، اج سنونے چاول نہیں، اج بریانی بنتی ہے، تکی کنو جی۔ بڑی ودھیا انہاں بنائی ہے تے می بڑی پسند آئی گئی ہے۔ تے اے وی ٹیسٹ کرساں۔ اساں بلو کیا کری رہی ہے؟ اے ببر شیر کیا کری رہی ہے؟ اس کا نام میں ببر شیر بھی رکھیا ہے، لاڈے میں سی ببر شیر ہی آنا۔ اے بلو ہڈیاں کھانیاں، اس کی ہڈیاں نہ باہر۔ ماڑا دل ہے میں اس نے واسطے کوئی اسپیشل خوراک کرنا، او اس کی بایا کرنا، کیونکہ ہڈیاں پر لائی چھوڑیا، گند بلا لبسی ہے بلی جیڑی ہے۔ اے تساں تکی کنو، اے نکی جی پدو۔ کھیڈ ہے ذرا، اے بلو۔ بڑا کھیڈنی بھی ہے۔ ماں بلو، بلو ماں۔ کیا کرنی سی بلو؟ اے تو کچھ چسکے لانی ہے جی، میں باہر کرنی ہے۔ ماں، اے خوراک ماں کیا چھینا ہے؟ اے بلو۔ بڑے آج بوٹیاں کھانی لگی، موجاں کرنیاں ہیں۔ اے بڑی سوہنی ہے، تے اساں اے اپنے ایان کی ویٹ کرنے آں، کدوں اسی ایان رچنے نہیں کب تے ہن کوئی پتہ نہیں کدوں اسی۔ تے میں آنا جلد تو جلد ایان کی میں بلو دساں ایان نی۔ تے بڑی سوہنی ہے، بڑی لاڈی ہے۔ تے اج پھر میں اس کی کوئی نوالیا تے صاف ستھری ہوئی، تساں آنے سو میں ایویں رکھی ہوئی ہے، مطلب گند بلا پانی ہے۔ میں ماڑا دل ہونا، میں بس کوٹھے پر کسے چھوڑی دینا، اس کی میں گھروں باہر بھی نہ کڈنا۔ تے روز میں اس کی پکا نوالنا۔ تے جس دن تیز بارش ہوئے یا ٹھنڈا موسم ہوئے، میں اس کی بالکل نہ نوالنا، کیونکہ اس ویلے نا اس کی سردی بہت لگنی اگر نوالی چھوڑو۔ تے بیمار بھی ہوئی سکنی ہے، جس کی نوالنا صاف ستھری میں بلی اپنی رکھی ہوئی ہے۔ تے راتی او ککڑا پنجرے ڈکی چھوڑنا، پھر سویرے میں اس کی کھولی چھوڑنا، ماؤ ماؤ ادو کرنی ہونی ہے۔ تے باقی جی ہن ہتھ تو صاف کرنے پیسن، کوئی پتہ نہیں اکثر انہاں نال جراثیم وی ہونے تے ہن صابنے نال ہتھ وی دھونے پیسن۔ ہاں جی، اساں اپنے ہینڈ واش کری چھوڑے سن۔ تے ادھر جی ایک کھائی رہن ماڑے ابو ہور۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ بس ٹھیک ہے۔ اور صحتاں؟ بس۔ یہ بڑے چاول کھائی رہے ہو؟ ہاں، چاول شاول کھاؤ۔ مزہ نا چاول؟ ہاں، چاول۔ ٹھیک ہے، چاول کھاؤ تساں۔ اے تو کوئی چاول، ہن میں وی کھانے جی چاول، تے می بڑی تیز بھوک لگی ہوئی ہے۔ تے نال اے تکی کنو جی امی نا جی اساں سلاد وی کتریا سی۔ اے تکی کنو جی دیسی تریڑیاں۔ ہالا جی، اے اساں نے باغے نہیں لگنا۔ تے اساں ادھر گراں وچ باغ ہے، ادھر دیسی تریڑیاں تکو جی، واہ جی واہ، زبردست۔ امی یار صحیح رکھنے نہیں اس کی، تے اس نا کوئی کوڑا ذائقہ نہیں ہونا، وچ ہونا کسے ویلے ہوئی جانا، پر بہت گھٹ ہے، کوڑا ذائقہ نا بالکل نہیں ہونا ہے، بس یہ صحیح رکھنا پینا تریڑیاں۔ اے تکی کنو جی ماشاءاللہ جی اساں نے چاول بھی آئی گئے، ہن چیک کرنے آں جی چاول، چاول کھانے نی واری آئی گیا۔ ہاں جی، ہن سارے تو پہلے جی امی ہورا نا سپیشل سلاد پانے آں، جا سلاد امی ہورا بنایا۔ اے تکی کنو جی۔ میں گھر جی بڑیا، می خوشبو تیز تیز اچھے۔ تے پھر میں تکیا، میں کیا بنتے آ، پھر وچوں لگنا سی چاول۔ جے تے تکیا تے چاول اج بنتے ہیں جی گھر۔ اے تکی سلاد پائی چھوڑیا۔ ہاں، رائتا کونی بنایا؟ ٹھیک ہے جی۔ آئے اللہ۔ میں باہر نہ پہلے جانیوں، پھر بازار جان، پھر دہی کنیا چڑھ۔ تے اج پھر اس ساری سلاد ہوسی۔ تے ایان اساں نا کدوں آئی رہیا؟ ایان جدوں آسی ادوں پھر چاول بناساں۔ اج پھر بریانی بناساں۔ ادوں پھر او جس بریانی چ رنگ نہیں بائن ہونا، او آلی بریانی بناساں، ٹھیک ہے؟ تھوڑی ڈفرنٹ کرساں۔ ہاں جی، جی۔ ہن جی ٹرائی کرنے آں جی۔ بسم اللہ گئی تے۔ بسم اللہ۔ بڑے مزے نی بریانی بنائی ہے، بالکل کرنچی۔ سواد آئی گیا۔ بہت زیادہ مزے نی ہے۔ میں بھی آنا سا کدوں نی بھائی بریانی بنان۔ تے بریانی میں بہت زیادہ پسند ہے۔ اے تکی کنو جی، امیراں جی بڑے مزے بریانی بنائی ہوئی ہے۔ تے باقی ہے جی ماڑے بھینو تے ماڑے پراؤ جی، جس کھانا ہے تے بریانی جس کی کسے پسند ہے، او آئی جا اساں نے گھر، جس بریانی کھانی ہے، اج ہور ول پئی ہوئی ہے، جس کھانا ہے تے آئی جاؤ، اساں طرفوں تساں دعوت ہوئی جاسی، جس نہیں کھانا او بھی بائی چھوڑے کمنٹ سیکشن وچ۔ امید ہے ماڑے بھینو تے ماڑے پراؤ جی، تساں ماڑی اج نی ویڈیو کیا جی لگی ہوسی، می کمنٹ سیکشن وچ لازمی بانا ہے۔ تے امید ہے تساں پسند بھی آئی ہوسی۔ ملساں کل ایک نویں ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔